أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. امشب زیارت آل یاسین رو با هم زمزم کنیم. با این زیارت امام زمانمون رو زیارت کنیم. انشاءالله خیلی طول نکشه، به همین زودی جمال نورانی یوسف فاطمه رو ببینیم و سلامش کنیم. سلام علی آل یاسین. السلام علیک یا داعی الله و ربانی آیاته. السلام علیک یا باب الله و دیان دینه. السلام علیک یا خلیفة الله و ناصر حقه. السلام علیک یا حجت الله و دلیل ارادته. السلام علیک یا تالی کتاب الله و ترجمانه. السلام علیک فی آناء لیلک و اطراف نهارک. السلام علیک یا بقیت الله فی ارضه. السلام علیک یا میثاق الله الذی اخذه و مکده. السلام علیک یا بعد الله الذی ضمنه. السلام علیک ایها العلم المنصوب والعلم المسبوب والغوث والرحمة الواسعة وعدا غير مكذوب. السلام علیک حین تقوم. السلام علیک حین تقوم. السلام علیک حین تقرأ و تبین. السلام علیک حین تصلی و تقنت. السلام علیک حین ترکع و تسجد. السلام علیک حین تهلل و تکبر. السلام علیک حین تحمد و تستغفر. السلام علیک حین تصبح و تمسی. السلام علیک فی اللیل اذا یغشی و النهار اذا تجلی. السلام علیک ایها الامام المأمون. السلام علیک ایها المقدم المأمون. السلام علیک بجوامع السلام. أشهدك يا مولاي أني أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله لا حبيب إلا هو وباله. وأشهدك يا مولاي أن عليا أمير المؤمنين حجته والحسن حجته والحسين حجته وعلي بن الحسين حجته ومحمد بن علي حجته وجعفر بن محمد حجته وموسى بن جعفر حجته وعلي بن موسى حجته ومحمد بن علي حجته
وعلي ابن محمد حجة والحسن ابن علي حجة وأشهد أنك حجة الله أنتم الأول والآخر وأن رجعتكم حق لا ريب فيها يوم لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا وأن الموت حق وأن ناكرا ونكيرا حق وأشهد أن النشر حق والبعث حق وأن الصراط حق والمرصاد حق والميزان حق والحشر حق والحساب حق والجنة والنار حق والوعد والوعيد بهما يا مولاي شقي من خالفكم وسعد من أتاكم فشهد على ما شهدتك عليه وأنا ولي لك بريء من عدوك فالحق ما رضيتموه والباطل ما أسخطتموه والمعروف ما أمرتم به والمنكر ما نهيتم عنه فنفسي مؤمنة بالله وحده لا شريك له وبرسوله وبأمير المؤمنين وبكم يا مولاي أولكم وآخركم ونصرتي مودة لكم ومودتي خالصة لكم آمين آمين.